كيفاش تتخيل الجنة؟ اول سؤال. بالامل، بالامل. كيفاش بالامل؟ فيها الصلاة، فيها الزكاة، فيها الحج، فيها صوم رمضان، فيها الصدقة، فيها صلة الرحم، في هذا هو تقرب الجنة كما ودير المعاملة من العباد، تعامل من العباد تدخل الجنة إن شاء الله. ان شاء الله. بصح كيفاش كي تخمم الجنة كيفاش تصورها؟ صورها فيها كل خير، فيها العنب، فيها الرمان، فيها الخيرات تاع ربي. تحب العنب والرمان؟ هاي حسبا. يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس معين، لا يصدعون عنها ولا ينزفون، وفاكهة ما يتخيرون، ولحم طير ما يشتهون، وحور عين كأمثال اللؤلؤ المكنون، جزاء بما كانوا يعملون. صدق الله العظيم. صدق الله العظيم. هذو اصحاب الجنة يدخلوا الجنة ان شاء الله. ان شاء الله. ونكونوا منهم ان شاء الله يا رب. الى كتب ربي.